پاڳل سیاݨی نی تھیندی، اے ماکھی کݙاہیں پاݨی نی تھیندی۔ عشرت محبت ٻڈھیپے تک نویں نکورے بوچھیں دی پنڈ اے پراݨی نی تھیندی۔ واہ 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 واہ، ہک ٻیا۔ ہک آدم زاد دی بھل چک وچ بھائیوال بݨے ہیں رل ڳئے ہیں۔ لڄ نہ رکھدے تاں لعنت ہئی، لڄپال بݨے ہیں رل ڳئے ہیں۔ او خانہ خان دے منجھیاں دا مہیوال بݨے ہیں رل ڳئے ہیں۔ ساݙا ساجن شیشہ سامݨے ہا، بس ٻال بݨے ہیں رل ڳئے۔ واہ واہ واہ، ٻیا ہک سݨا، ہک سݨا، ہک ہور۔ جے عاشق ہیں نہ سہا ٻیٹھا کر، جے ملیں تاں جیباں ہلا ٻیٹھا کر۔ مریں توں اینجھا بکھا وی تھی ڳئیں، لیڈز کالے دے اڳوں کپڑا وچھا ٻیٹھا کر۔ واہ واہ۔ خاص طور تے میرے اپݨے پیارے بھݨیجے فرحان علی دی یاد اچ ہے۔ او نکھڑے نکھڑیا بخت ڳئے، او نکھڑے نکھڑیا بخت ڳئے، مقسوم دا ورق سیاہ تھی ڳئے۔ ساہ ویندے ویندا ولدا نئیں، دل آہدے بت بے ساہ تھی ڳئے۔ جے ݙینہہ دا علی نکھڑیا ہے، ایویں لڳدے شہر تباہ تھی۔ ہم جو تم سے ملے اتفاق تھوڑی ہے۔ کافی۔ ہم جو تم سے ملے اتفاق تھوڑی ہے۔ مل کے تم کو چھوڑ دیں مذاق تھوڑی ہے۔ کافی۔ ہوتی تم سے محبت ایک حد تک تو چھوڑ دیتے۔ کافی۔ پر تم سے ہماری محبت کا حساب تھوڑی ہے۔ کافی۔ اب تم پوچھو گے میری اس غزل کا آخری شعر۔ ہائے ہائے۔ یہ میرے دل کی آواز ہے، کوئی کتاب تھوڑی ہے۔ کافی۔